بات، گلیں راج، گلیں مئے چاروک، گوشداروک۔ من شمئے کستر عبید عارف، چوش کہ مرچی ما وتی جند ءِ مات ءَ گوں جست ءُ پرس کہ آئی ءَ دراجیں وقتی وتی ہمے پاس ءُ گوک ءُ دلوت ءُ اشتر ءُ شوانگی ءَ وتی گوازینتہ۔ کمو آئی ءِ زند ءَ ما چیزے جست کنیں۔ او چوش کہ مئے نی جست بندات باں۔ من ما تو باریں بگوش کہ تو انچو وقتا زندگی کتا اور اے شوانگی کتا، اور تو کجا کجا شتگے، کجا کجا دوار کتا، اور شوانگی توکا چی چی سختی دیتا، اور گوات، ترونگال، گرانت، گروک، اور سرد، گرم، باریں ہمیشانی جواب دے۔ منی زندگی گوں ہمے کولتگا عذابی توکا بدکاریگا۔ تو زانے یکی مالداری کہ کن، وڈاں داراں تری اور ہن جنتی، گواتی ہن گپتی، درستیں تکلیفی انساناگی۔ منی اندازہ توکا انچو تکلیفی و عذابی و ای مالداریا ما دیتا، انسانا جنینی جاگہ نیتا، مارا مردیں آدمی گون نبیتا، جن میں جنین آدم۔ ہرچ ملک ءَ، ہر جاگہ ما ترتگوں، جاگہان وتی دوارا، وتی دوارجاہ ناما بگرے، شمئے سر پر نبی، برے ما چکو چکو ترتگ، کجا سرحد کتگ، پدا بیر کتگ۔ بارے تو ہمے دوار جاہانی، ہمے جاگہانی، ہما مشہوریں جاگہاں کہ شتگے، بارے ہمیشانی چندی نام مارا بگوش کہ ما بزانیں، مئے چاروک و گوشداروک و اشکنوک آ بھی بزاناں۔ بازیں مردمے ہستیں کہ علاقہ زان، جاگہ زان، او مشہوریں جاگہ چو کہ تیراں دسکیں، او ما بلوچی کتگ و ای مال میں ڈکال کہ بیتا، آبادی نبیتا، ما ہرچ ملک ءَ مارا ہورے حالا گپتا، ما وتی مال برتا، ما تیراندسکا شتگیں، تیراندسکا میسکنا شتگیں، کمانٹگرا شتگیں، پٹھان قبرا شتگیں، چور کوانڈگا شتگوں، تیراندسکا سنگنے آپا شتگیں، دنکیگد تلا شتگیں، سگاریں شوراں شتگیں، تل دپا شتگیں، ٹریکٹر دپ آپا شتگوں، او سویا شتگیں، پتانا شتگیں، زہرانا شتگیں، ہور شولگاں شتگیں، چداں کہ شیرزنکا شتگیں، دم باہوئے اودا چیا سہیل کورا و مزن کورا ہم شتگوں مال چارینگا۔ اور چوش کہ آ دوراں گیشتر سواری و نبوتہ، اشتر بوتگاں۔ او شما کہ داچی کہ در اتکے، مثلاً ایران شتگے، چنچو شپا راہ بوتگے و چنچو منزل کتا؟ منی اندازہ ما چداں کہ لڈتہ، ما لڈان، بوجان، داران، چارینان، بندان، بوجان، منی اندازہ ما ہپتمی مغربا سہیلا رستگوں۔ ہپتمی مغربا اشتر سرا۔ گڑا آ دوراں کہ انوگیں دورانی ٹیکنالوجی چیزاں ہستاں، شمپو ایں، صابون ایں، او جان شودے وغیرہ سسٹم، آ دورا ای وڑیں سسٹم بوتا، یعنی ٹیل ایں سرا چپ کناں۔ آ دورا شما چی کارمرز کتا شن جاگہ؟ شن جاگہ ما کنٹا چپتا، ہشکتا، چپتا، مئے سر کہ چل بیتگاں، ما آپانی تہا کتگاں، وتی سر ششتگاں۔ پدا چرپی بدلی روگن بیتگاں۔ سپائیں روگن۔ سپائیں روگن۔ پچ کتگیں انا نیما؟ پک کتگاں۔ اچھا۔ پک کتگاں، نی سراں چرپ کتگاں، سر وتی ششتگاں، نی سیکال کتگاں۔ او صابونی جاگہ چی کارمرز کتگ؟ چی کوہلوی چی میسکی اڈ کناں؟ اے امریکہ ما شوانگ بیتگوں، ما کوہلو نہ زرتگوں، آپا وتی گد ششتگاں۔ اشکیں آپا۔ تو پساں چی ابید اشتراں بوتگے، ساربانی کتا؟ اشتراں بیتگاں۔ ما ساریا، جوانیا، جنین چوکیا، دانکہ رستگاں۔ من بگہ نفر بیتگاں۔ منی ہما گوار کہ مرتا، آ رمگ شوانہ بیتا۔ اچھا، بگہ۔ گڑا تئی الان اشترے چارینہ وشتریں پسے؟ اشترے۔ پسے چارینہ وشتریں۔ مارا بدے۔ اشترا تو چارینے سبا تو برئی چڑا پاچی کنے، وتی ورگا زیرے، اشترا برے وڈا پاند کنے، اشتر چری تو دم و گم دیمے بے بند سرا ڈگارے گا نندے، آ ہشتر وڈا و یلائیں چری، چری، چری۔ تو خیالے دارے گوں بی گک بی زورا بات۔ وتی ہشتر مہاراں زیرے، ہشتراں گرے، کتارئی برئی لوگا، آپی دیئے بندئی تو نشتگے، آرامے وتی نگن چنڈا ورے۔ اگن تو گوشے منا سریا، تنیا، چیزیا گپتا ہمے ہشترا تو بندے روے پہ وہ ورگی ہم ورے، آپی ہم ورے، پس ترا ہچا نیلی۔ خاصیں چنیلیاں، پاس ترندتریں۔ او۔ اور میش، میش و شمارا بوتا؟ مارا میش میں زیادہ مال ساریا میش بیتا۔ بز رندگا۔ اچھا۔ میش چارینہ وچے عاجزیں چیزی۔ میش ترا تکلیف نہ کن۔ اگہ انچ کوئی بنڈے زمینا پہ بی چنڈالے، تو تری سجوں روچا بنے، آ میش چکری ہمیں دا چری سری جالے۔ چوش کہ بزا گیشتر شیر مان بی میشا؟ شیر دوئینا مان بی۔ وقتگانی حساب یک بیتا، اودا میشا بز شیرا کمتر ندا۔ اچھا، ہمیں اندے میشانی شعری ہستے تو مارا ہمیں شعر اشکنا، میشاں صدو بانو کتا اورانی بازیں گوارگاں۔ میشے گا بلے میش، ایشی بیتگا میش، رمگ بیتا میش، بیتا ڈکال۔ میش کپتگن، ایشی جنین مردا شتگ و میش مٹ کتگن تو کتگن بوس۔ ادا کہ اتک جنین ء گوشت، مرد میش، گوشتگی میش تو من داتگاں کہ ڈکالیں، من مٹ کتگ و بوس کتگاں۔ گوشتگی تو میش چیا مٹ کتا؟ میشاں تو نیش کتا کہ پتو بانو کتا؟ مردا گوشتا گڑا بلے ہوران پہ بازیں گوارگاں۔ گڑا ہوراں وتی سال پار داشتگاں، میشاں گورگ دور داتگاں، او سیاہیں بزاں رودینتگاں، پہ ملپداں پرینتگاں۔ گوشتے میش تو ہلیریں داتگاں، پہ جتی تنگ میدیں بزاں۔ میشاں پتو بانو کتا، گڑا ہوراں پہ بازیں گوارگا۔ پدا دگہ منی جستی ایشیں کہ تو گوشے من ساربانی کتا چو اشترے رہت بنائینگ و ای دوچگ و اشی سرمہار بنائینگ، مہار، پاندے، پینڈے، ای سجویں کار زانتگاں انا؟ درست زانتگاں، درو۔ من پینڈ اشترانی پاند ور رستگاں، سر بول مہرانی رستگاں، ترا باور کن چارینتگاں، گومس تراشتا، اشتران گومس ہم مان کتا، اشتر سواریا ہم پاس بیتگاں، بلاہیں سواری بیتگاں۔ گڑا آ دوران انچو شما سفر جتا، چوشیں کمبلی سہولتی نہ بوتا، شمئے سسٹم پہ دیگے چی بوتگاں، ٹپر گوالگ چی بوتگاں بارے؟ مئے ٹپر گوالگ ہمارے گواران ٹیم با گون بیتا، اگاں بنڈی گون بیتا، نپادی وادے نپاد بیتگاں بیدستی، ای مردمان دوتکگاں مان کتگاں پژم، ای بیتگاں باپ، اگاں یکیا بنڈی نپادی گون بیتا، اگاں دو چک بیتگاں، سے چک، چار چک، ہمے بنڈ دپتل و بنتل کتا، یک تلیا واپینتگ ماتان چک، یک تلی پدا سربرا پر داتا، گوالگی پدا گواران چکا داتا۔ شما ای دور وڑ وڑا دیستا، شمے حالاں انوگیں دور وشترین و انوگیں دور مردم شترین یا وہدے ہما کہ گوستا شتا ہما دور آ چے وڑا بوتگ و مرچیگیں دورا شما چے وڑا گندگائے؟ ای دورا مرچاں مئے چم پژم کپتیں پہ آ دور مٹ نی۔ آ دور مردم، آ دور دوستی، آ دور ایمان، آ بلی وراکی نہ بیتا، بستر نہ بیتا۔ آ باری اللہ پاکا آ باری مردم دوست بیتگاں۔ آ وقت، آ دور کہ مئے سرائے مردم ترانگاں کپی تو آ مردمانگا پورا ما چمیشگا چو بیماروں، کولنجگوں، ہما وہدی مردمانی حیالا کپوں۔ اچھا، تو کہ ای شعر بڈی تو زانے، ای تو ریڈیو سرا گوش داشتگاں، تو دلا ضبط کتگاں، ترا گوشدارگ شوق بوتا، کہ تو زیادہ گوش داشتا؟ ما پیدا بیتگوں، روچ مرچیگا داں جوانی وتی جتگ، داں گنڈلک بیتگوں، داں رستگوں، داں پاد اتکگوں، نی قبر دپاں مارا دنی سودیگا سوت، نازینک، ڈہول و ٹیمبک ایشی دوستی نہ بیتا، بس شعر۔ شعرا ما اچو بیتگوں، شعر واسطہ گنو ریڈواں شعر جتا، ما گوش وتی رپتگاں گوش داشتا۔ مئے دلا ہمے شعر دننگتا، شعر مئے دلا ہما وڑا دوست بن روچ مرچیگا، انگا روچی راہ ریڈوی چالو بی بی، شعری پر بی بی، ما وتی پاداں داروں، گوشی داروں۔ من ترا دگہ جستے کناں کہ آ وہدا شما ورگ گیشتر چی وارتگ، چونیں ورگ بوتگاں؟ مئے ورگ بلے، مئے ورگ بیتگاں سورویں نگن، سورویں نگن گلہ نہ بیتا، سورو، ارزون، جو، مئے ماشیں بٹ، برنج ما نیتک، برنجیں دان چی، ما نزانتا چی، سورویں نگن آ دان چپتگاں، ڈلتگاں، جنتر سرا درشتگاں، مئے ماتا آپ جوش اڈ کتا، ہمے آرت اڈ کتا، پکگاں، ما گوہار چتا، چبٹو چتا گراستگے، شیر بیتا شیر، ماہی بیتا ماہی، ما گمیشاں وارتگاں۔ مئے حیال توکا امروز ہمیشی مارے گونے ہنگے امروزا مچاں ما گوشگا کہ دریائے توکا کپتگاں، ای وشی مبیتینا۔ نو تو مارا ہمیں شعراں بارے یکی، یک دو اشکنا، ہمیں شعراں کہ تو زانے کمال۔ من شعراں نہ زاناں، منا جستی ہے، منا جستی ہے۔ نان چون پتکگاں ٹیما؟ نان تین سرا۔ تین بیتا وقتا۔ تین بیتا ٹیما۔ ہاں؟ تین بیتا۔ تاپک بوتگاں۔ تین، تین۔ اچھا، تاپک نہ درتا۔ میں اوشا تین بیتگاں۔ تاپک نہ درتا۔ تاپک وتی شوقا درتا، وڈا کوہا بیتگاں، ما تاپک سرا کہ تاپک نگن پچو، تین مارا ہر جاگی گون بیتگاں تی۔